سلام كميت صنحون كبرات تخطاتلتنا ازي بويتنا ميديا ايون ميزاناون اواناون حبريتا چانالنا نختكتاتلو بخبرنا عدمنا نزي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا حدش زخونكم سابسكرايب مقباراي ترسعو شير لايك بمقبار ون كتتوابعنا بخبرنا عدم عبرئيتا موهبن اتهبنا هانات عيرئيتا ون اقدمنا نمسكن كاب فيدرال نداد زتخلكلة تقراي بإرترا نداد تأتو كام زلا زقل زينا حيزنا لنا تقوم تحوحت قنت نداد نقلقالت حزبي أيو علن زلا كبلونا قلت يركبو بزرزر كنقلت عينا عب كبير قلولاو زلو RSF حجوان سراوي تخديعون سراوي السودان إيدو كام زهابا زقل زينا ون حيزنا لنا أب مونغو إثيوبيان سودان وطرن حيلا ممصو سيعيبو سودان كاب إثيوبيا ترخبو زنبرات حيل إلكتريك كام زتوارز أفليت ألام سراوي تقراي قوندر نمقوص زار نوارات كيلو نمقسقاسن زملكات حبريتا ون حيزنا لنا أب كبابتات شرارو زقبر زلو مدلوات عرمتاتن وفرن معراب تقراين زملكات ون زرزر حبريتا بزيحنا لهم بوغن إثيوبيا زرخبو زنبرك أرباط وارقت مسمر عب تحت قوزر سراوي السودان موداو سعيبو تطاو زبلو RSF حج دمام قراب زأت ولان زنبرا خلتا مسمرات هاقرات نمعصاو سراوي السودان حيار بربي كايد كام زولو تحبيرون نايزي زينا وان زرزر حيزنا لنا كبراتنا نايزي امون نايكالوتن بركت زبل معبالتاتن كنكافلكمينا كتكتاتلنا بخبران عدمكم حوحات مس حيلتات صمدو زغبرا سممعنتن طمر مطقعت زخافتالهم جنباراتن بزملكات مشترا حبريتا كم زوصه تحبيرم مرحت حوحات اب مولئ تግራይ بزكايد وزلو اخيباتات مسل حزب تግራይ زرغاغص بلصقنا كاب سلطان بملاي طرحيه زبل ጭرح حيزا مدرخات مرحه كم زلو يفلنت فيدرال منግስት بوغانو نحوحات شعبيه فانو بحفشا دمان حيلتات صمدو ناي فرعون فرسات أبزبل سنداو فيلم ويدما دوكمنتر حيلتات صمدا بجبس إنها تحجز إثيوبيا خفرس واخويناتي جمرو كم زلوان حزب إثيوبيا بحرنات كقالة صوم كم زجباني جلس على نزسي عودما أبز حج وانا بمنقح وحاتن فيدرال منجستن زلوا متفنان أب مودات درجة كم زبس حان كوينات كجمر كم زخلن تنتنا جلس يركبون إذا كم زيلن هالو حوحات مس حيلتات قمانت غير واستوهاله سممعنت مع خنات زينا ناس بصبا يركبان بمسارات حبريتاتن مع خنات زينا حيلتات قمانتن حوحاتنا بالعلى بلصقنا بزعبا زكايد وحبراو مدقعت زخفت اللهم جنباراتن كاب حد جنبار تسبيح زقبر لوصيتن قصال عنفتت مدقعتن كاب حيلتات قمانتن كاب سراويت تግራይን ዝሳተፉ حيلتات وزت زحز زرزر مشتراو سند كم زتدالو ናብ ስምምዕነት ከም ዝተበጽሐን ተፈሊጦም እቲ ዝተዳለወ ሰነድ ሰሜን ጎንደርን ምዕራብ አምሓራን ሓበራዊ ወተሃደራዊ ስትራቴጂ ዝብል አርእስቲ ከም ዝተወሃቦ ዝተገለጸ እንትኸውን ጥሙር ሓይሊ ቀማንትን ሰራዊት ትግራይ ናብ ልዕሊ ሰራዊት ፌደራል መጥቃዕትን ምጅማር ሓሙሽተ ግንባራት ከም ዝተፈለዩ ይገልጽ እታን ግንባራት ብወገን ሰራዊት ትግራይ አርሚ 70 አርሚ 13 ዝመርሖ እንትኾና ኣብ ሕድሕድ ግንባር ድማ ሰለስተ ሓይልታት ንኽህልዎ ተልሚ ዝወፀ እንትኸውን ንሳቶም ድማ ዘጥቅዑን ዘጥፍኡን ዘከላኸሉን ከም ዝኾኑ ተገሊጹ ኣላ بمسارات اتشاليخو زوز زبهار زلو ساينادي تقداماي جنبار زوا دمازين مسبيشانغول غومز زت تأساسر كم زخونا زتقلز انتخوان نقوجام فانن نقوجام اقوان بمتحبابا ناو كتماتات دبابن تيدروسن كم زقصل تقليز أزيد أنا بلس ونز حقوفن تخون وان على مقدمة من قد ديس أبابا بهار دار نمقصصار كم زخنا زترخب حبريتا يرد اتخال أي جنبار دما متمان كالت وسنت مسمرات نمقصصار كم زخنا تسنة زقلس انتخون تسالس أي جنبار دما دولول شوردان وزتات قيعونا بدوبت أنا حيزونا باديس هوا كم زمر حيقلنز أتي بتأمرات قمانتن سراويت تقراين كخفاز تحسب راوعي جنبار دما بشرارينا عزز قولدوبا الناتو اوصاص راز قسقس حيله كم زخنا زغلز اتسند اتناي موداتان حمشاين جنبار دما روبا غوندر انغرب امبا غيورغس حيزو ماخلاي غوندر نمقصصار كم زخنا يغلنز
እቲ ሕወሓትን ቅማንትን ኣዳልየም ወተባሂሉ ዝወፀ ሰነድ ወሰንቲ ግዝኣታት ክልል ኣምሓራ ካብ ምቁፅፃርን ናብ ኣዲስ ኣበባ ካብ ምግስጋስን ብተወሳኺ መስመር ሕሙራን ምዕፃው ዝዓለመ ከም ዝኾነ ተገሊፀ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ትግራይ ነዳዲ ብበዝሒ ትእቱ ከም ዘላ ዝግለጽ ዘሎ እንትኸውን ብወገን ፌደራል መንግስቲ ግን እቲ ብኤርትራ ዝኣቱ ዘሎ ነዳዲ ናብ ካሊእ ዓላማ የውዕል ኣሎ ክብል እናኸሰሰ ይርከብ። ፌደራል መንግስቲ ናብ ትግራይ ዝኣቱ ዝነበረ ነዳዲ ይኹን ካልኦት ቀረብ ዘቋረፀ እንትኸውን ትግራይ እውን ነዳዲ ይኹን ካልኦት ቀረባት ብኣንፈት ኤርትራ ትእቱ ከም ዘላ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። በኤርትራ ኣትየን ኣብ ምዕደል ነዳዲ ኣላማጣ ቦቴታት ነዳዲ የራግፋ ከም ዘለዋ ዝገለጹ ፍልፍላትና ጋዜጠኛ ደሳይ ኣሸናፊ ግን መራሕቲ ሕወሓት እቲ ዝኣቱ ዘሎ ነዳዲ ንህዝባዊ ግልጋሎት እንተይኮነስ ንወታደራዊ ዓላማታት ክጥቀመሉ ወሲኖም ኣለዎም። ስለዚ ድማ መራሕቲ ሕወሓት ሓድሽ ኩናት ንምጅማር ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ከም ዝበፅሑ ዘመላኽት እዩ ክብል ገሊጹ ኣላ። እቲ ጋዜጠኛ ወሲኹ ከም ዝገለጾ እቲ ነዳዲ ብኤርትራ ኣቢሉ ምእታው ኣብ መንጎ ሕወሓትን መንግስቲ ኤርትራን ሓድሽ ናይ ረብሓን ፖለቲካዊ ስልትን ምትእስሳርን ታክቲካል ኤልያንስ ንይፍጠር ምህላው ዘርኢ እዮም። እዚ ድማ ኣብቲ ዞባ ዝነበረ ናይ ፖለቲካዊ ሓይልታት ኣሰላልፋ ብምሉእ ዝቐየረ ንምፅኣይ ዕድል እቲ ዞባ ናብ ዝገደደ ሕልኽልኽ ዘእቶን እዩ ክብል ጋዜጠኛ ደሳይ ኣሸናፊ ገሊጹ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ብኣንፈት ሸራሮ ዘሎ ሰራዊት ትግራይ ብተከዘ ንምሽጋርን ምዕራብ ትግራይ ነፃ ንምውፃእን የተኣኻኸብ ከም ዘሎ ተሓቢሩ። ካብ ግንባር ሸራሮ ካብ እሙናት ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ብድሕሪት ዝነበረ ኣርምታት ከም ዝተፀግዓን ቦታአን ሒዛ ከም ዘለዋን ተገሊፆም። ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ግዝኣት ትግራይ ንምምላስ ከም ዝወሰነ ካብቶም ዝካየድ ዘለዎ ኣኼባታት ዝወፅእ ዘሎ ሓበሬታ እናገለጸ እንትኸውን ነዚ ሲዕቦ ድማ ብግንባር ሸራሮ ርኡይ ዝኾነ ምንቅስቓስ ሰራዊት ትግራይ ከም ዘሎ ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ብጀነራል ሓምዳን ዳጋሎ ዝምራሕ ኣማጺ ሓይሊ ሱዳን ሕጂ እውን ከቢድ ኪሳራ ከም ዝበፅሖ ተሓቢሮም። RSF ኣብ ኮምሮኮን ካልኦት ግዝኣታት ሱዳንን ተደጋጋሚ ስዕረት ዝበፅሖ ዘሎ እንትኸውን በዚ ተስፋ ዝቆረፀ ኣመራርሓ እቲ ሓይሊ ድማ ሰራዊቶም እናሓዙን ሰራዊት ሱዳን ኢዶም እናሃቦ ከም ዝርከቡ እንዳተገለጸ ዝጸንሐ እንትኸውን ሎሚ እውን 280 ሰራዊት እቲ ዓማጺ ሓይሊ ኢዶም ከም ዝሃቦ ተፈሊጦም። እቶም ኢዶም ዝሃቦ ድማ ምስ ሙሉእ ዕጥቆም ከም ዝኾኑ ዝተገለጸ እንትኸውን ቅድም ክብል እውን ጀነራላት እቲ ዓማጺ ሓይሊ ምስ ሰራዊቶምን ምስ ሙሉእ ዕጥቆምን ሰራዊት ሱዳን ኢዶም እናሃቦ ከም ዝጸንሐ ይፍለጥ። እቲ ሎሚ ምስ ሙሉእ ዕጥቁ ኢዶ ሂቦ ዘሎ ሓይሊ እውን ኣብ ዳርፉር ዝነበረ ሓይሊ ከም ዝኾነ ናብ ካርቱም ተጓዒዙ ኢዶ ከም ዝሃበን ማዕኸናት ዜና ሱዳን እናፀብፀባ ይርከባ። RSF አል ጎባ ዳይፍ አላህ ኣደም ኪካላ ወዘተ ዝመሳሰሉ ወሰንቲ ዝነበሩ መራሕቲ ኢዶም ንሰራዊት ሱዳን ብምሃቦም ዝሰኣነ እንትኸውን ኣብ ውሽጢ እቲ ሓይሊ ከቢድ ቅልውላው ከም ዘጋጠመ እንዳተገለጸ ይርከብ። ብተመሳሳሊ ዜና ሱዳን ካብ ኢትዮጵያ ትረኽቦ ዝነበረት ሓይሊ ከም ዝተቋረፀ ገሊጻ። ኢትዮጵያ RSF ሓጊዛ ኣብ ሕድሕድ ኩናት ትሳተፍ ከም ዘላ ሱዳን ክትከስስ ዝጸንሐት እንትትኸውን ኢትዮጵያ ብወገና ሓይልታት ጽምዶ ንሰራዊት ሱዳን ሓጊዞም ይዋግኡ ኣለዉ እናበለት ከም ትርከብ ይፍለጥ። ሕጂ ድማ ሱዳን ካብ ኢትዮጵያ ዝመጽእ ሓይሊ ኤሌክትሪክ ምቁራጹ ኣፍሊጣ ኣላ። ሚኒስትሪ ነዳድን ኢነርጂን ሱዳን ኣብ ዘውፅኦ መግለፂ ብሰንኪ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ሕፅረት ምፍጣሩ ሓቢሮም ሱዳን ንሰራዊት ዝደገፉ ሃባ ሓይሊ ሱዳንን መሻርክቱን ብምስዓር ዶባት ኢትዮጵያ ከም ዝተቆጻጸረት ክትገልጽ ምጽንሓ ዝፍለጥ እንትኸውን ሕጂ ድማ RSF ብመስመር ኮምሮክ ዘእትዎ ዝነበረ ቀረባ ኣጽዋር ጠጠው ምባሉን ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ሱዳን ምእታውን ስዒቡ RSF ብኣንፈት ሊብያን ችዳን ቀረብ ከይረክብ ንምዕፃው ሰራዊት ሱዳን ውሳናይ መጥቃዕቲ የካይድ ከም ዘሎ ተፈሊጡ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኣርሚ 71 ኣብ ኣዲስ ኣበባ ተመስሪታ ኣላ ብበዝሒ ዘለዋ ኣባል TDF ኣዲስ ኣበባ ኣትዩን ዝብሉ ወፍረታት ኣብ ኣዲስ ኣበባ ዝነብሩ ተጋሩ ከቢድ ሓደጋ ከስዕቦ ከም ዝኽእሉ እንዳተገለጸ ይርከብ። ከንፈ ሚድያ ኣርሚ 22 ዝኾነ ጋዜጠኛ ሃይላይ ተኽላይ ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባን ናብ ካልኦት ክፋላት ኢትዮጵያን ዝኸዱ ቁፅሮም ዘይነዓቕ ኣባላት TDF እንተተኣኻኺቦም ጎቦታት ዘንቀጥቅጡ ኣርምታት ይኾኑ እዮም።
ብልጽግና ብልዕሊ ትግራይ ዳግማይ ኩናት እንተጀሚሩ ኣብ ሕቑፉ ዘለዉ ነባር ኣባላት TDF ተደራጅዮም ከም ዘይወቕዕዎ መረጋገፂ ኣለዎ ድዩ? ከም ኣነ ተወሳኺ ናይ TDF ክንፊ ከም ዘይውደቡ መረጋገፂ የብሎን። እዞም ኣብ ኣዲስ ኣበባን ካልኦት ከባብታት ኢትዮጵያን ዘለዉ ነባር ኣባላት TDF ምዕራብ ትግራይን ጸለምትን ካብ ትግራይ ተነጺለን ክቐርያ ይፈቕዱን። ብልጽግና ዳግማይ ንኸወራ ይፈቕዱን። እዞም ነባር ኣባላት TDF ካብ 2013 ዓ.ም ክሳብ 2015 ዓ.ም ብጅግንነት ተዋጊኦም ውዕሊ ሰላም ፕሪቶርያ ክፈረም ዝገበሩ እንትኾኑ ገሊኦም ብDDR ገሊኦም ድማ ብናይ ባዕሎም ድሌት ዝወፁ እንትኾኑ بهلونا تجراي جن حنت جزيون مدردار زي دليون من تهزب تجراي زقومون يوم قبل جازيتنا هايلاي تخلاي جلي سؤالهم سلازة دما بالسجنانة تجراي داق مايمورا راي واسون قبل جلي سؤالهم يخون بار جازيتنا هايلاي تخلاي زم حلالفا ملختي بام حرنيا مخانة ملختنا بالسجنا مخانون داتا جلس انتخون TDF ببزحي أب حقوقها أب أديس أبا سلزلة تدراجو خواعك أيلو مجلس أجن أب أديس أبا يخون أب كالي خبابتات إثيوبيا نزنا بروزلو تجارو صعبين وخبيت كم زخانن تجارو خسرون سقطات كبزحمن زجبر كم زخانن دات جلس أي ركاب بتماسا سالمن جدي أو فيسبوك بدقفت حوحات أرمس أو عن حدا أب أديس أبا تمسريت الله كتبل وفروان على مؤم نسرعات بالسجنة نمج النقطة حسيبه كم زخون زجمة قان تخانا قبل علين كاب تجري وصعين زنبرو تجارون كبيت صعبين كهلوا كم زخ المهارات الناقل سيركبون